سال تک پہلو میرے سامنے بابا جی اور چہرے تشریف فرمایا جنہوں نے دعائی کے سنت میں ممبر جا منگا لائٹ بنا خاطر مجمع چنگا تلے ٹھولے تک منتقل کرنا جانا کیا بائیں جگتے جیوے شالا بند امیر بھائی امیر بھائی جڑا مجلے سے جا کے تے ہاتھ بدھی بیٹھا ہے قرآن کے سمے جڑا بندہ ایتھا بولے سی ایتھا جڑا بندہ بولے او گھر مل گئے جڑا بندہ ایتھا بولے او کو اولاد مل گئی ہے ہاتھ بلند بولو ہے دری سارے سارے بولو ہے دری لوری دیوے عباس کو پوائے ستر چنگی مجمع چنگا تلے جھولے تک منتقل کرنا جانا کیا بائے بہت مہربانی جیڑی ستر واسطے میں قصیدہ شروع کیتا او ستر تلے جھولے تک منتقل کرن گونگا گینا گونگا انہاں ستراں تے اوئی علی علی کرے تو زبان ہی کہے کفایت سے نعرہ مارے تے قصیدے تے قصیدے تے کیا بات ہے نعرہ حیدری بہت مہربانی ہاتھ بلند حیدری جیڑی ستر واسطے قصیدہ شروع کیتا او ستر تلے جھولے تک منتقل کرن دینا کیا بائے نانا نانا
لگاں بھائی اے تے میں تو کرن رہے ہوں ہن چیک واہ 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 قصیدہ میں ہن پڑھنا چاہندا واہ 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 پڑھ ماں بھائی ایک بابا سے بلند صلوات پڑھو ہو اللہ اللہ جھولی لہرا دی جھولی دے وچ اللہ اللہ جھولی لہرا دے اللہ اللہ جھولی لہرا دے اللہ اللہ جھولی آتھیا پہ ہاتھ کی سمجھ دی وچ مرنے بیٹھا اللہ جھولی لہرا دے اللہ اللہ ایک قصہ پڑھنا چاہنا میں اپنے بھائی کو ٹائم دینا چاہنا ایک حکم کیتا تے میں پڑھدا پیا جھولی نسبتی اللہ کیا بات بھائی کیا بات بھائی ہاتھ بلند بولو حیدری میں نہیں آتا یہ بہرا لانا یہ جہل ملا میں دین دا ٹھیکدار ہوں مہربانی پڑھنا نہ مچانا پچھلے جڑے ہاتھ جوڑ سر چنگی مٹ مچا تو لے تک منتقل کرنا چاہیے بھائی مالک تنو کس دم ہوتا ہے ہاں